جی، بسم اللہ الرحمن الرحیم۔ آج ہم سناواں میں ایک بڑی پروقار تقریب میں آ رہے ہیں اور آپ کو ایک بات بتاؤں کہ میری بڑی پیاری بہن فوزیہ بلوچ جو کہ لاہور سے آئی ہے اور آج تمام ان ٹک ٹاکر بھائیوں کو، بہنوں کو اپنے ساتھ لے کے آئی ہے اور انشاءاللہ تعالیٰ ہم یہ بتائیں گے کہ جنوبی پنجاب کے لوگ کتنا پیار کرتے ہیں ایک دوسرے سے۔ ہم بتائیں گے کہ ہم ٹک ٹاکرز بھی اس معاشرے کا حصہ ہیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اڄ سوموار ہے، شعبان المعظم دی 18، فروری دی 17 اور پھڳݨ دی وے 6 تاریخ۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پیو وکھری ڳالھ۔ امید کرینداں سارے سڄݨ خیر صلاح دے نال ہوسو۔ ویڈیو دے انٹرو کنے تہاکوں پتہ لڳ ڳیا ہوسی کہ ویڈیو کیڑھے ٹاپک دے اتے ہے۔ جی ہاں، سناواں دے وچ تھئے ٹک ٹاکرز ایوارڈ شو۔ اوندے وچ میکوں سݙیا ہا نہ، کہیں نہ سݙیا۔ میݙا ایوارڈ ہا یا کائنا ہا، تے کون کرائی پیا ہا، ایندی انسائیڈ سٹوری میں جیڑھی ہے تہاکوں ݙسیساں۔ تھوڑا جیہاں اپݨے ایکسپیرینسز وی ݙسیساں۔ ویڈیو کوں غور نال سݨسو۔ پہلی دفعہ آئے ٻیٹھو تو چینل کوں سبسکرائب کر گھنو۔ ولا میں آ کے ویڈیو شروع کریندا پیاں۔ جنہیں دوستیں میݙی گزارش تے چینل کوں سبسکرائب کر گھدے، انہیں کوں میں خوش آمدید آہداں۔ ویڈیو والے پاسے ونڄݨ کنوں پہلے میں تہاکوں تھوڑا جیہاں اپݨا ایکسپیرینس شیئر کرݨ چاہنداں۔ میݙا ایکسپیرینس ہے پیسٹی سائیڈ دے وچ کم کرݨ، جتھاں تہاݙا واسطہ ہوندے بزنس مینیں نال، جیڑھے پیسٹی سائیڈ ڈیلرز آہدو جنہیں کوں۔ چھوٹے کنے چھوٹا ڈیلر ہی ہوسی، اوندا سیل والیوم جیڑھا ہوسی، او 5-6 ملین تے ہوسی۔ اوں کنے جیڑھے وݙے ڈیلرز ہن، او پچھے 8 کروڑ، 9 کروڑ، 10 کروڑ اتنے تک the business کریندن۔ اے اچھا کھاوݨ والے، اچھا پاوݨ والے، سوفسٹیکیٹڈ لوگ ہوندن۔ سلجھے ہوئے نظر آوݨ دی کوشش کریندن، کیونکہ انہیں ڈیل کرݨا ہوندے یا کم کرݨا ہوندے جیڑھے لوگیں نال، او بی ایس سی agri ہوندن، ایم ایس سی ایگری ہوندن، دنیا جہان پھرے ودے ہوندن۔ انہیں کوں ہݨ دے نال ڈیل کرݨ دے واسطے اے سارا کجھ کرݨا پوندا ہے۔ ولا ڈیلرز دا جیڑھا کنیکشن ہے، او ہوندے فارمرز نال، جینکوں ڄٹ آہدو، کسان آہدو۔ تے اے مطلب چلاک لوگ ہوندن، ساݙی سوسائٹی دے مہذب سمجھے ونڄݨ والے لوگ ہوندن۔ اچھا، اساں نا فیلڈ دے وچ میٹنگز کرواوݨ فارمرز دے نال، وݙے وݙے سیمینار کرواوݨ، یا پیسٹی سائیڈ دے وچ کوئی قرعہ اندازی ہووے، او کرواوݨ، اساکوں ایندا کافی وسیع تجربہ ہے۔ ایونٹس کیویں مینیج کریندن، آرگنائز کیویں کریندن، کنہیں چیزیں دا خیال رکھݨا پوندے، ٻہوں اچھا پتہ ہے۔ اچھا، اساں انہیں لوگوں کوں گھن ویندے ہاسے۔ کون لوگ؟ جیڑھے بظاہر سوفسٹیکیٹڈ لڳدن تہاکوں، پیسے والے لڳدن، بزنس مین ہن، انہیں دا اٹھݨ ٻہݨ ہی ہائر لیول دے لوگیں دے نال ہوندے۔ سارا کجھ ٹھیک تھی ویندے۔ پروگرام دے آخر وچ ہوندا رہندے کھانا۔ جیڑھے ویلے لوگ کھانے تے ویندے ہن، پچھے بندہ کنے کوں ہتھ لیندا، کوئی کہیں دے اتے شورواں ویٹی کھڑا ہوندا، کوئی کہیں دے اتے چاولیں دی ٹرے سٹی کھڑا ہوندا۔ ایویں محسوس تھیندا ہا کہ قیامت آ ڳئی ہے، کجھ کھاوݨے تے کھا گھنو، نہ تے خالی پیٹ مر ویسو۔ اللہ دی پناہ، خیر، اے انہاں دا ذاتی فعل ہا، میݙا ایکسپیرینس ہا، میں تہاݙے نال شیئر کیتا ہے۔ ایں چیز دے پیش نظر میں انوائٹڈ ہمی شو دے وچ۔ میݙی بھیݨ ہے ہک فوزیہ بلوچ، انہیں دا میں شکریہ ادا کرینداں، انہیں میکوں ایں قابل سمجھے کہ میں ڈیزرو کرینداں ایں ایوارڈ کوں۔ انہیں میݙا ناں وی لکھوائے، انہیں میکوں پیغام وی بھجوائے، لیکن شومی قسمت کجھ میݙیاں مصروفیات ہن، جنہیں دی وجہ نال میں شو دے اتے نمھی ونڄ سڳیا۔ کجھ میݙا ایکسپیرینس ہی جیڑھا ہے نا، او میکوں رکیندا پیا ہا کہ اگر مہذب لوگیں دے، مہذب نظر آوݨ والے لوگیں دے پروگرامیں دے وچ اے کجھ تھیندے، تاں ٹک ٹاکریں دے پروگرام وچ کیا تھیسی؟ ݙوجھی ڳالھ میں اے ݙساں کہ اڄ دے ایں گھٹن زدہ دور دے وچ، ٹینشنیں دے وچ، مسئلے مصیبتیں دے وچ اگر کوئی تہاکوں پلیٹ فارم پرووائیڈ کریندے انٹرٹین the, یا تہاکوں شائن کرݨ دے واسطے کوئی اپرچونیٹی اویل کریندے، تاں اوندا تہاکوں مشکور تھیوݨا چاہیدا ہے۔ اے نہیں کہ تساں اوں موقع کوں بھگدڑ دی نذر کر ݙیو، بے چینی دی نذر کر ݙیو، اور او لوگ پچھتاون دل دے وچ کہ آئندہ ایسا کم نہیں کرݨا، کیونکہ لوگیں دا بیہیویئر جیڑھا ہے او شاندار نہیں ہوندا۔ ایہو کجھ تھئے ایں شو دے وچ۔ میں تہاکوں اوں پاسے گھن ڄلداں، لیکن ولا ٻی ہک ڳالھ ہی ݙس گھناں۔ او ڳالھ اے ہے کہ ناڑی موڑ، درخواست جمال خان غربی دے وچ، جتھاں اتوار آݙت منڈی لڳدی ہے، میݙے کوئی ویور اتھوں دے ݙیہدے پئے ہوسن، او سنڄاݨدن اوں جگہ کوں۔ اتھاں ہک والی بال میچ دا اہتمام کیتا ڳئے۔ ݙو نامور ٹیمیں کوں سݙایا ڳئے، جنہیں کوں لوگ ݙیکھݨ واسطے پریں پریں تک سفر کریندن۔ انہیں آرگنائزرز دی مہربانی سمجھو کہ انہیں انہیں ݙونہیں ٹیمیں کوں تہاݙے در تے آن کھڑائے تاکہ تہاکوں انٹرٹینمنٹ جیڑھی ہے پرووائیڈ تھیوے۔ لیکن بدقسمتی نال اتھاں کیا تھئے، چھوہر بھڑ پئن آپت دے وچ۔ اتھاں میں ٻیٹھا ہامی، اے میݙی جاہ ہے، اتھوں توں اٹھی ونڄ، اتھاں میں ٻاہݨے، ہیں ڳالھ دے اتے نوجوان آپت دے وچ لڑ ڳئن۔ انہیں بمشکل اوں چیز کوں کنٹرول کیتے، ولا تھوڑی دیر دے بعد ٻئے بھڑ پئن۔ بالآخر بیہیویئر ہیں کوں نوٹ کریندے ہوئیں انہیں والی بال دے جیڑھے کھلاڑی ہن، ٹیماں ہن، میچ کوں سٹ کے او نکل ڳئن۔ انہیں آکھیا، بابا، اساں اتھاں میچ کھیݙ ہی نہیں سڳدے۔ یعنی اساں انٹرٹینمنٹ دے ہک موقع کوں ضائع کر ݙتے اپݨے غلط رویے دے باعث۔ اے اساݙے وسیب دا المیہ ہے۔ اساں آرگنائزڈ کینسے۔ اساکوں منظم تھیوݨ دے اتے اڄݨ شاید ٻہوں سارا وقت درکار ہے۔ اے کہیں دا گلہ نہیں، لیکن اے چیزاں حقیقت ہن۔ اچھا، اتنی مسئلے مسائل تھیندن تاں ہݨ تہاݙا سوال ہوسی کہ لوگ آخر ویندے کیوں ہن؟ میں تہاکوں ݙسینداں۔ اساݙے ہیروز ہن جیڑھے نا، او او ہن جیڑھے اساں ݙیکھ سڳدوں، جنہیں کوں اساں سݨ سڳدوں۔ اوندے علاوہ اساں نہ دنیا کوں ایکسپلور کرݨ دی ضرورت محسوس کیتی ہے، نہ اساݙا اتنی وسیع ذہن تھئے، نہ اساݙی سوچ اتنی بلند تھی سڳی ہے کہ اساں واقعی جیڑھے حقیقت دے وچ وݙے لوگ ہن، انہیں دے بارے ڄاݨ سڳوں۔ ہݨ میں ہک خاتون دی ویڈیو ݙیہدا پیا ہم کہ میں بے گھر ہاں، میݙا گھر کائنی، میݙا گھروں سامان کڈھ سٹے نے، میں ہݨ فلانے دے گھر آئی ٻیٹھی ہاں۔ حکیم شہزاد میکوں گھر بݨوا ݙیوے۔ ہݨ اوندی نظر دے وچ مسیحا کون ہے؟ حکیم شہزاد، کہ او میکوں گھر ہی بݨوا ݙے سڳدے، اور او بندہ ہے جیڑھا ایکسپینسز کر کراہیں تے میکوں چھت ݙے سڳدے میݙے گھر دی۔ لیکن اوں بی بی کوں کون ݙسے کہ تیݙے اپݨے ملک دے وچ فیصل ایدھی صاحب ہن پئے، جنہیں دی ایدھی فاؤنڈیشن ہے، اوہی تیکوں گھر بݨوا کے ݙے سڳدن۔ لیکن اساݙے ویژن دے وچ کون ہے؟ حکیم شہزاد۔ اساں ہوں کوں آہدے ٻیٹھوں۔ حالانکہ حکیم شہزاد جیڑھی تریمت نال چار دفعہ مل گھنے، اونکوں اپݨی ذال بݨاوݨ دے خواب ݙیکھݨ پئے ویندے۔ اوندیاں چار شادیاں ایں چیز دی گواہ ہن۔ لوکیں دا بھلا وی کریندا ہوسی، کرے، اللہ اونکوں ایندی جزا ݙیوے، اساں اے ڳالھ نی سے آہدے۔ ݙوجھا، اساݙے ہیروز ہن جیڑھے، او ویلا منڈا ہے، اساݙے ہیروز ڈکی ہے، اساݙے ہیروز ندیم نانی آلا ہے۔ انہیں اپݨی دولت کوں، اپݨی ویلتھ کوں اتنی شو آف کیتے کہ ساݙے نوجوان پاڳل تھی کے انہاں دے پچھوں پھردے ہوندن۔ بے عزت تھیون، بے حرمت تھیون، رسپیکٹ نہ ملے، ڈس آنر تھیون، تھݙے مارے ونڄن انہیں کوں، کھڑ کھڑ انہاں دے گھر دے ٻاہروں ول ہوسن۔ انہیں دے مائنڈ اچ اے ٻلہا ݙتا ڳئے کہ اساں اگر فارچونر تے چڑھݨے، اساکوں اے کم کرݨا پوسی۔ اساں اگر جیرھا کجھ سوچوں، او اساں گھن سڳوں، تے اساکوں اے کم کرݨا پوسی، اساکوں اے تھݙے کھاوݨے پوسن، اساکوں ایں بے عزت تھیوݨا پوسی۔ لیکن میں سچی ݙساواں، ایندے وچ کوئی حقیقت کائنی وے۔ تساں آپ اپݨے دم دے اتے جیرھا کجھ کھٹ سڳسو، کما سڳسو، کما سڳسو۔ ٻئے دے پچھوں درک کریں تساں کݙاہیں کامیابی حاصل نہ کر سڳسو۔ ہݨ میں ٹک ٹاک دے اتے ویڈیوز ݙیہدا ٻیٹھا ہمی، ٻہوں سارے جیڑھا ہے نا لوگیں دے تاثراتی ویڈیوز جیڑھے ہن او ایں شو دے متعلق آیاں کھڑیاں۔ ہک خاتون آہدی پئی کہ میں پچھتیندی ٻیٹھی ہاں، میں نہ ونڄݨا ہا۔ ہݨ ایں ایونٹ دے وچ اونکوں کوئی بائی فورس تاں کائنی گھن ڳیا۔ تہاݙا اپݨا مائنڈ ہا، تساں آپ مشہور تھیوݨ چاہندو، اتھاں فلانا ہوسی، فلانا ہوسی، اونکوں مل پوسوں، اونکوں مل پوسوں۔ ڈریم ذہن دے وچ پا کراہیں تے ویندو۔ اتھاں اگر مطلوبہ نتائج نہیں ملدے تاں ولا گلہ نہ کرو۔ ہݨ او خاتون آہدی پئی کہ ایندے اتے لکھاں روپے خرچ کیتے ہوسن، ایہے غریبیں کوں چا ݙیو ہا۔ پچھے بی بی، اگر تیݙا گھر گھنݨے، پلاٹ ہی گھنݨے، مکان ہی بݨاوݨے، ایہی 20، 25 لکھ روپے the game ہے۔ ہݨ تائیں ہکے بندے دے اتے 25 لکھ خرچ کرݨ دی بجائے لکھ لکھ روپیہ 25 خاندانیں کوں ݙے ݙیویجے، انہاں دی بگڑی سنور نہ ویسی۔ خیر، کوئی پچھتاوے یا کوئی تھیوے راضی۔ اساں کائنا ہاسے ایں ایوارڈ شو دے وچ، لیکن میکوں آرگنائزر ہن جیڑھیاں اے شو دیاں، میݙی بھیݨ، اوں میکوں حال احوال سارا ݙتے، میں سارا کجھ سݨی ٻیٹھاں۔ او ساری بھگدڑ دے وچ نا، او ایویں جتیاں کچھ اچ پا کراہیں توں اتھوں نکتھن۔ اوں اے ݙسائے کہ اساں اپݨے آپ کوں، یقین کرو، ان سیف فیل کرݨ پئے ڳیوں۔ اتنی بندے آ ڳئے، اتنی مخلوق آ ڳئی ہے کہ اساں پریشان تھی ڳیوں کہ اگر اے ساݙے اتے ترٹ پئے تاں پچھے نہ اساں بچسوں نہ ساݙے ٹک ٹاک بچسن۔ ہیں بھاڳم دوڑ دے وچ اوں بیچاری بھیݨ the phone ڈھہہ پئے۔ آئی فون ہا، او خراب کیتی ودی ہے۔ ہݨ پچھدی ٻیٹھی ہے، کتھوں بݨسی تے کتھوں ونڄ بݨواواں۔ او سیاݨے دی مثال ہے کہ بٹھ مرے او سونا جیڑھا کن پٹواوے۔ ادا، انہیں چیزیں دے نال جیڑھی مشہوری ہے، مقبولیت ہے، او جݙاں حاصل کرو، باقی او نہ تھیوے کہ کہیں بھگدڑ دے ویلے لتاڑیا لاتھے ہو۔ اللہ تساں ساریاں کوں کامیاب کرے۔ ویڈیو کیسی لڳی ہے، کمنٹ کریسو، اپݨی رائے دا اظہار ضرور کیتا کرو۔ اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعا یاد رکھائے۔ جیندے ہوسوں، کل ملسوں ٻی وکھری ڳالھ نال۔ فی الحال میکوں ݙیو اجازت۔ اللہ حافظ۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل۔ سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔